السلام عليڪم محمد سنڌي مٺو ارباب هالا موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي مجبوري سڀني سان کلي ملڻ جلڻ ۾ بي ڌيان ڏيندا آهن سڀني سان کلي ملڻ وارا رسوا ٿي ويندا آهن. واهه ڪنهن خوب چيو آهي. مجبوري سڀني سان کلي ملڻ جلڻ ۾ به ڌيان ڏيندا آهن. سڀني سان کلي ملڻ وارا سوا رسوا ٿي ويندا آهن. روئڻ ۾ به خطرو آهي، واء به نديون بنجي وينديون آهن. روئڻ ۾ خطرو آهي، واهه به نديون بنجي وينديون آهن. کلڻ به سولو ڪونهي، چپ زخمي ٿي پوندا آهن. واهه ڪنهن خوب چيو آهي، مجبوري سڀني کان کلي ملڻ جلڻ ۾ به ڌيان ڏيندا آهن. سڀني سان کلي ملڻ وارا رسوا ٿي ويندا آهن. مينهن جي موسم سٺو آهي ته ٺنڊيون هوائون ڀنل موسم جي خوشبو. مينهن جي موسم سٺو آهي ته ٺنڊيون هوائون ڀنل موسم جي خشبو، سنهريون يادون ٺنڊي هوا جو هلڻ پن به پيا جهومندا آهن. واهه ڪنهن خوب چيو آهي، مجبوري سڀني سان کلي ملڻ جلڻ ۾ به ڌيان ڏيندا آهن. سڀني سان کلي ملڻ وارا رسوا ٿي ويندا آهن. هڪ غلط انتخاب زندگيء جو سڪون ۽ هڪ غلط انتخاب زندگيء جو سڪون ۽ منهن تان مسڪراهٽ ڇني وٺندا آهن. واهه ڪنهن خوب چيو آهي، مجبوري سڀني سان کلي ملڻ جلڻ ۾ به ڌيان ڏيندا آهن. سڀني سان کلي ملڻ وارا رسوا ٿي ويندا آهن. مينهن جي موسم غم زده هوائون بي سبب اداسي آهي. مينهن جي موسم غم زده هوائون بي سبب اداسي آهي. بي قراري راتن ۾ بي قرار راتن ۾ تمام گهڻيون ڳالهيون اڻ ڳڻيا فسانا مجبور ڪري ڇڏيندا آهن. واهه ڪنهن خوب چيو آهي. مجبوري سڀني سان کلي ملڻ جلڻ ۾ به ڌيان ڏيندا آهن. سڀني سان کلي ملڻ وارا رسوا ٿي ويندا آهن. زماني جي شين مان مقرر حد تائين فائدو حاصل ڪجي. زماني جي شين مان مقرر حد تائين فائدو حاصل ڪجي، پر ڪنهن جي مجبوريء مان فائدو حاصل نه ڪجي. زماني جي شين مان مقرر حد تائين فائدو حاصل ڪجي، پر ڪنهن جي مجبوريء مان فائدو حاصل نه ڪجي. پر اڪثر ائين ڇو ڪندا آهن؟ واهه ڪنهن خوب چيو آهي، مجبوري سڀني سان کلي ملي جلڻ ۾ به ڌيان ڏيندا آهن. سڀني سان کلي ملڻ وارا سواء سڀني سان کلي ملڻ وارا رسوا ٿي ويندا آهن. مخلص رشتا مجبورين ۾ نه ڇڏڻ گهرجن ڇو ته مخلص رشتا مجبورين ۾ نه ڇڏڻ گهرجن ڇو ته مجبوريون ختم ٿي وينديون پر مخلص رشتا ٻئي ڀيري ڪونه ملندا آهن. واهه ڪنهن خوب چيو آهي، مجبوري سڀني سان کلي ملڻ جلڻ ۾ به ڌيان ڏيندا آهن. سڀني سان کلي ملڻ وارا رسوا ٿي ويندا آهن.